السلام علیکم دوستو، میں ہاں محمد اظہر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل، تلے ݙیکھ تاں دوستو، پڑھ کے اظہر ولاگ۔ دوستو، اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے، کیوں جو اڄ جیڑھا نا مچھی دا شکار نہیں کھیݙدے، مچھی دا شکار دریا تے، اوہ تہاکوں ویڈیو ݙکھینداں۔ تے ساݙے نال رہسو، انشاءاللہ تہاکوں ویڈیو پسند آسی۔ اگر کئی بھرا ساݙے چینل تے نواں ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو تے ول کریندے ہیں ویڈیو شروع۔ السلام علیکم۔ وعلیکم السلام چاچا، ٹھیک ہو؟ کیا حال ہے؟ آؤ جناب، آؤ جناب۔ ویڈیو تھوڑی بݨدی دی ہے۔ کیوں؟ اے ولاگ ݙیکھنا نا یوٹیوب تے ولاگ۔ اے او ولاگ ہے۔ نہ سئیں ݙمبھرے، نہ ݙمبھرے انشاءاللہ۔ کیا بات ہے سئیں۔ وݙی جا پئی۔ چھوٹی ماں سکول کونی ڳیا؟ کیوں؟ اڄ سردی ہے، میں کونی ڳیا۔ کو، کو۔ اڄ کیا نہیں مردے پئے؟ جوان سئیں پاݨی اچ پئے ڳئے نا۔ تے ݙیکھو اپݨے نصیب لڳے نہ لڳے۔ سکلے کوں ٻیٹھا ݙیکھو۔ اللہ کرے مچھی لڳ پوے۔ ویڈیو تاں اونویں بݨدی پئی ہے۔ اے ولاگ بݨدا پئے نا۔ اے ویڈیو سارا ݙینہہ بݨدا پئے۔ او، ارے، ارے بھائی، ارے بھائی۔ میں دعا منگو ہݨ مچھی لڳ پوے، ٹھیک ہے، میں ایݙے ویور کوں ݙکھا گھناں، ٹھیک ہے، ویور کوں۔ او سویل دے بے تاب ٻیٹھن شودے بھئی ݙیکھو اساں کیا لڳدی ہے۔ اے شاکر دا بیڈ ہے پئے سئیں۔ اے ہنی مون کیتے ہا اتھاں۔ اچھا۔ اے سئیں ݙیہدے پئے سو ادھر نا، اے لوک بھے کڈھیندے پئن، بھے نہیں جے بھاڄی پکیندی تے کھویندے۔ اے او بھے ہن۔ اے او عوام کھڑی ݙیکھدے پئے سو۔ اے اتھائیں۔ ایویں ݙمبھرا پھڑکیا نا، ایویں اتوں نکلیا ڄل دے۔ کئی شے کائنی۔ او، او ہو ہو ہو۔ خیر ہے، خیر ہے، تھوڑی ہے، تھوڑی تھوڑی۔ السلام علیکم دوستو، اے والا ویڈیو جیڑھی ہے نا، تساں ݙٹھی ہوسی، کجھ ݙینہہ بعد ولا میں بݨیندا پیاں، ہیندا ولا کجھ اڳلا پارٹ۔ تے دوستو، میں ویندا پیاں سورج مکھی پھرݨ، پار کاشت کیتی ہوئی اساں۔ تے جیڑھی چیز چڑھ تے ویندا پیاں، او تساں ݙیکھو۔ ایندے اتے سوار تھی تے ونڄݨے سئیں۔ ݙیکھو آپے اللہ مالک ہے ول۔ تارے اساں پورے سورے ہیں۔ تے دوستو، کیݙے بھڄی ویندی ہیں۔ دریا سکیا پئے، بندی تھی پئی ہے۔ تے میں پار ونڄ تے ول پچھے تہاݙے نال ڳالھ کرینداں، ٹھیک ہے؟ دوستو، خیر خوشی نال پڄ آئے ہیں، ݙیکھو، اتھاؤں اتھائیں پڄ آئے ہیں۔ تے ہݨ ویندے ہیں پار، ݙیہدے ہیں جو بھئی جیڑھی ہے نا سورج مکھی دی کیا صورت حال ہے، ݙیکھدے ہیں۔ ماشاءاللہ سئیں، حالی تاں ہک داݨا ہی نہیں نظردا پیا میکوں۔ میرے خیال اچ ستواں اٹھواں ݙینہہ ہے۔ اے ہے دوستو، اے تھئی پئی ہے۔ دوستو، میں آیا تے کاں ݙیہدے پئے سو پچھاں۔ کاں ٹک لڳے ٻیٹھن سائیں، بلا آلی کار، تہاکوں نظردے کائنا پئے ہوسن، تساں آکھو کوئی مارے۔ او نظردے کھڑن، او ݙے۔ چیک کرو ہݨ، کٹا کٹا لئی ٻیٹھن، او جیڑھا تھوڑی جیہاں او کولی ہوندی نا تھور، او پٹ سٹیندن۔ تے ہݨ گھر وینداں، ککار انہاں دی کرینداں۔ تے دوستو، امید کرینداں کہ اڄ دی ویڈیو تہاکوں پیاری لڳی ہوسی، اچھی لڳی ہوسی۔ تے اگر ساݙی ویڈیو اچھی لڳی تے ساݙے چینل سبسکرائب کرو چا۔ تے ول ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو نال۔ تب تک اللہ حافظ، اللہ ٻیلی، جتھاں رہو، خوش رہو، آباد رہو۔